يەردىكى خۇڭخۇ كۆلىنى ھەممىمىز بىلىمىزغۇ. مەن ئۇ كۆلنى تەبىئىي شەكىللەنگەن دەپ قارايتتىم، ئۇنداق ئەمەسكەن. 60-70 يىللاردىكى ئوقۇتقۇچىلار ۋە ئوقۇغۇچىلار بىر تېشاڭ بىر كەتمەندىن كولاپ بەرپا قىلغانىكەن. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. يەنە ئوخشاشلا ھېكايىنى ئاڭلاشتىن بۇرۇن يۈرەكنى بېسىۋېتىپ، پىڭلۇ رايونىغا گۈل يوللىۋېتىپ ئاڭلاشقا باشلىساڭلار بولىدۇ. پېنسىيەگە چىققان بىر ئوقۇتقۇچىنىڭ ئەسلەپ بېرىشىچە، ئۇ 1963 يىلى بېيجىڭ داشۆنى پۈتتۈرۈپ شىنجاڭ داشۆگە ئوقۇتقۇچىلىققا بۆلۈنۈپتۇ. ئۇ ۋاقىتلاردا داشۆ ئىچىدىكى يوللار توپا يول. قىشتا قار يېغىپ لاي پاتقاقچىلىق، يازدا توپا توزانلار ئۆرلەپ مەينەتچىلىك. 4 قەۋەتلىك كۇتۇپخانا بىناسى مۇشۇ داشۆدىكى ئەڭ ئېگىز بىنا ھېسابلىنىدىكەن. شارائىت شۇنچىلىك ناچار. 1963 يىلى قىش پەسلىدە خۇڭخۇ كۆلىنى كولاش ئۇقتۇرۇشى چۈشۈرۈلۈپ، شارائىت يېتەرسىز بولغاچقا، ئوقۇتقۇچىلار بىر تېشاڭ بىر كەتمەندىن كۆلنى كولاشقا چۈشۈپتۇ. بەزى ئوقۇغۇچىلارمۇ ياردەملىشىپتۇ. ئۇ قىش پەسلىدە تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 20 گرادۇس ئەتراپىدا. ئۇلار شۇ سوغۇقتا لاي پاتقاق ئارىسىغا سەكرەپ چۈشۈپ، كولاپ يېرىم كېچە بولغاندا دەم ئېلىپ بىر يەرگە يىغىلىپ ئولتۇرسا، يەر ئاستىدىن دۇڭ، دۇڭ، دۇڭ قىلغان ئاۋاز ئاڭلىنىپتۇ. بۇ ۋاقىتتا ھەممەيلەن قولىدىكى كەتمەن تېشاڭلىرىنى تاشلاپ دەمرەپ ئولتۇرغان تۇرسا، بۇ ئاۋاز نەدىن چىقىۋاتقاندۇ؟ ئاۋاز خۇددى يەر ئاستىدىن چىقىۋاتقاندەكلا ئاڭلىنىدىكەن. بەزىلەر قورقۇمسىراپ، يەر ئاستىدا ئادەم بارمۇ نېمە دېيىشىپتۇ. شۇ يەردىكى ياشقا چوڭراق بىر بوۋاي بېشىنى چايقاپ تۇرۇپ، يەر ئاستىدا ئەلۋەتتە ئادەم بار، لېكىن ئۇلار ئۆلۈكلەر. بۇ ئورۇن ئۇرۇش مەزگىلىدە نۇرغۇن جەسەتلەرنى ئوپچە دەپنە قىلىۋەتكەن جاي، دەپتۇ. كەينىدىكى 3-4 كۈن جەريانىدا كۆپچىلىكنى سۈر بېسىپ قورقۇپ تۇرۇۋاتقان بولسىمۇ، ئەمما قۇرۇلۇشنى كېچىكتۈرۈشكە بولمايتتى. شۇنداق قىلىپ خۇڭخۇ كۆلىنى خېلى چوڭقۇر كولىغاندىن كېيىن كۆل تېگىدىن سۇ چىقىپ، بۇ كۆلمۇ مۇۋەپپەقىيەتلىك ھالدا بەرپا بوپتۇ. ھېلىقى يېرىم كېچىدىكى ئاۋاز بولسا تاكى كۆل پۈتۈپ بولغۇچە داۋاملىق ئاڭلىنىپ تۇرۇپتۇ. كۆلغۇ پۈتۈپتۇ، لېكىن شۇنىڭدىن ئېتىبارەن خېلى ئۇزاق بىر مەزگىل كۆل تۈۋىگە بىر ياغاچ تاختىغا مۇنداق ئەسكەرتىش يېزىلىپتۇ. قىش پەسلىدە يېرىم كېچە بىلەن كۆل بويىدا ئۇزاق تۇرۇشقا بولمايدۇ. كۆپچىلىك بۇ ئەسكەرتىشنى كۆرۈپ نېمىشقا دەپ سورايدىكەن، لېكىن بۇنىڭغا ھېچكىم جاۋاب بېرەلمەيدىكەن. شۇنداق قىلىپ بۇ ئىش ئېغىزدىن ئېغىزغا تارقىلىپ 1985 يىلغا كەلگەندە بىر ئوقۇغۇچى كۆل بويىدا ئۆگىنىش قىلىپ ئولتۇرۇپ ۋاقىتنىڭ يېرىم كېچە بولۇپ كەتكەنلىكىنى ھېس قىلالماپتۇ. ئۇ ئۆگىنىشىنى تۈگىتىپ سائىتىگە قارىغان ۋاقتىدا ئاللىقاچان 11دىن ئېشىپ كەتكەنىكەن. سومكىسىنى ئېسىپ ياتاق بىناسىغا كېتىۋېتىپ خۇڭخۇ كۆلىنىڭ يېنىدىن ئۆتۈۋاتقاندا كۆل يۈزىدە بىر ئاۋاز ئاڭلىنىپتۇ. دۇڭ، دۇڭ، دۇڭ. بۇ بالا قەدەملىرىنى توختىتىپ، ئاۋاز چىققان يەرگە يېقىنلىشىپ، كۆل يۈزىگە سەپسېلىپ قاراشقا باشلاپتۇ. كۆل يۈزىنى نېپىز بىر قەۋەت مۇز قاپلىغان. نېمىدىن ئاۋاز چىقىۋاتقانلىقىنى بىلەلمەي قاراپ تۇرسا، تۇيۇقسىز كۆل تېگىدىن بىر قارا سايە ئاستا كۆل يۈزىگە ئۆرلەپ چىقىپ، يەنە كۆل تېگىگە چۆكۈپ كېتىپتۇ. بۇنى كۆرگەن ئوقۇغۇچى قورققىنىدىن يۈگۈرگىنىچە ياتاققا قايتىپ كېلىپ بىر كېچە ئۇخلىيالماي چىقىپتۇ. ئەتىسى ئوقۇتقۇچىسىغا بولغان ئەھۋالنى ئېيتسا، ئوقۇتقۇچىسى ئۇ دېگەن بېلىق، كۆل يۈزىنى گەرچە مۇز قاپلاپ كەتكەن بولسىمۇ، لېكىن كۆلدىكى بېلىقلار تېخى ھايات، سېنىڭ كۆرگىنىڭ بىر بېلىق دەپ جاۋاب بېرىپتۇ. ئەمما ئوقۇغۇچى بۇنىڭغا قەتئىي قايىل ئەمەسكەن. چۈنكى ئۇ كۆرگەن ئۇ قارا سايە ھەر قانداق بېلىقتىن چوڭكەن. ئادەمچىلىك چوڭلۇقتا دېيىشكىمۇ بولىدىكەن. كەينىدىن بۇ ئوقۇغۇچى مەكتەپ پۈتتۈرۈپ، مۇشۇ ئۆزى ئوقۇغان مەكتەپكە ئوقۇتقۇچى بولۇپ ئىشقا چۈشۈپتۇ. ئۇ دائىم ئۆزىنىڭ ئوقۇغۇچىلىرىغا يېرىم كېچىدە خۇڭخۇ كۆلىنىڭ ئەتراپىدا ئايلىنىپ يۈرمەسلىك توغرىسىدا ئەسكەرتىدىكەن. ئوقۇغۇچىلىرى سەۋەبىنى سورىسا، چۈنكى مەن ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن، دەپ جاۋاب بېرىدىكەن. 2024 يىلى 9 ئايدا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى 100 يىللىق تەبرىكلەش پائالىيىتى ئۆتكۈزۈپتۇ. ئۇ كۈنى خۇڭخۇ كۆلى ئەتراپىدىكى ئورمانلىقتا بەزى ئوقۇغۇچىلار پائالىيەتكە تەييارلىق قىلىپ دېكلاماتسىيەلىرىنى يادلاۋاتقان ۋاقىتتا بىر ئوقۇغۇچى كۆل بويىغا كېلىپ سوناي بىلەن دۆلەت مۇزىكىسىنى ئورۇنداشقا باشلاپتۇ. كۆل بويىدا مۇشۇ ھېكايىنى سۆزلەپ بەرگەن شۈ مۇئەللىممۇ باركەن. شۈ مۇئەللىم شۇنداق چىرايلىق دولقۇنلىنىۋاتقان كۆل يۈزىگە قاراپ 1963 يىلى كۆل كولىغان ۋاقىتلار ئېسىگە كېلىپ كۆزىگە ئىسسىق ياش ئېلىپ، شۇ ۋاقىتتا بىللە كۆل كولاشقا قاتناشقان بەزىلەر ئاللىقاچان بۇ دۇنيادىن مەڭگۈلۈك خوشلاشتى. بەزىلەر يىراقلارغا كۆچۈپ كەتتى. يەنە بەزىلەر بولسا مۇشۇ كۆلنى چۆگىلەپ ھاياتىنىڭ يېرىمى ئۆتۈپ كەتتى. كۆل ئەتراپىدا ئۆگىنىش قىلغان ئوقۇغۇچىلار، مۇھەببەتلەشكەن ياشلار ھەممىسى ھەر يىلى ئۆزگىرىپ تۇرىدۇ، دەپتۇ يېنىدىكى خىزمەتدىشىغا. خىزمەتدىشى قىزىقىپ سوراپ، ئۇنداق بولسا ھېلىقى ئاۋازچۇ؟ دەپتۇ. شۈ مۇئەللىم بىردەم تەپتىنىش تۇرۇۋەتكەندىن كېيىن، ئۇ تېخىچە بار، دەپ جاۋاب بېرىپتۇ. مەن كىچىك ۋاقتىمدا ئاشۇ خۇڭخۇ كۆلى توغرىسىدا ئاڭلىغان بىر رىۋايەتلەرنى سىلەرگە سۆزلەپ بېرەي. كىچىك ۋاقتىمىزدا ئۇ خۇڭخۇ كۆلىدە غەلىتە مەخلۇق بار دېيىلەتتى-دە، بىز ئاشۇنداق ئاڭلايتتۇق. مەن كىچىك ۋاقتىمدا شىڭلىلۇخابا چوڭ بولغان. بىز بەزىدە مەھەللىدە ئوينايدىغان ئويۇن تاپالماي قالساقمۇ، ئاشۇ خۇڭخۇ كۆلىنىڭ ئەتراپىدا پىرقىراپ چۆگىلەپ ھېلىقى سۈنئىي تاغلارغا چىقىپ دېگەندەك ئوينايتتۇق. بىر ياز ۋاقتى چۈشتىن كېيىن بىر يېقىن دوستۇم بىلەن شۇ خۇڭخۇ كۆلىنىڭ ئەتراپىدا يۈرسەك، Keynimizdan bir ochash ushqandek yugrab yonimizdan o'tib ketdi-da, keynidanla bir muncha akkashlar, ochashlar, voy paloni deb heliq ochashning ismini to'g'lab yugrab kelyotidi. Heliq eng beshida yugrab o'tib ketgan ochash mush yugaginicha ko'lning oyoq tarafiga kelib o'zini itib oldi. Man do'stim bilan ikkimiz bu ahvoldan hong tong bo'lib shu joyimizda midirlamay qarab turibla qoldik. Keynidan bir o'g'il o'quvchi u qizolni izlab qutuldirma deb u ko'lga tushib, umi topolmay yenib chiqdi deyman. U qizola sakravaga ya amdi o't cho'plar shundoq quyuq bir yerdi. Shunda jiq qumushliq bordi ko'l yuzida. Bu vaqtlardagi muhabbatlar bek sopmo qandoq, shundoq to'laroq qiz o'quvchilarninki shu ko'lga o'zini itib oldigan ishlari bek jiq ko'rildi ekan. Bu ko'lda endi g'alati maxluq bor deb atildi ekan. Chunki endi bu ko'lga o'zini tashlab olgan odam 90% atrofida endi qutuldirg'il bo'lmaydi ekanchu. Buni tushuntirgil bo'ldi, chunki ko'lning ostidagi o't cho'plar bak quyuq ham bak egiz bo'lg'achqa, endi u yerga tushib ketganlar put qo'llarini o't cho'plar o'rib olib, bog'lab olib, ustiga o'rlab chiqolmay qolsa, ma qutqizishga tushganlar endi ko'rolmay qutuldirolmaydigan gap. Lekin u vaqtlarda ko'lga sakrab olganlar odam asosan degidek yo'qolib ketgan bo'lg'achqa, mushu ko'lda odam yeydigan maxluq bor deydigan shunday bir gap bordi. Sizlarningmi Xinjiangda shu Xunxu ko'l to'g'risida anglagan yoki bilganlaringlar bo'lsa, ayrimxonaga yoki inkas rayoniga qoldirib qo'ysanglar bo'ldi. Vaqt munosabati bilan bugungi hikoyam oyoqlashdi. Xayr xo'sh. Haris eng oxirida bir eskartish berib qo'yay. Ma mening hikoyamni anglag'usi bor. Yigitlar, o'g'illar, man qalaymaqon uchur yozmanglar. Ma abdingiz bormi, to'y qilganmi, paranshayli u bu deb. Udullah haqiqiy.